ویڈیو اچھی لگے تو چینل کو سبسکرائب کریں اور لائک کریں، تاکہ مزید آپ لوگوں کو اچھی اچھی ویڈیوز کو نوٹیفیکیشن ملتی رہے۔ اللہ حافظ۔